براوی ادب نہ روشن ستارہ السلام علیکم دچق سالم پد ای فرید آباد اٹی بسن دا کنا فرید آباد اٹی جوہر صاحب نہ خدمت اٹی ارتمی کو وار ادا شاعر بسن براوی قوم نہ براوی زبان نہ کنا استٹی کنا ذہن اٹی چنکیاں مٹی اسے ایلوس خیال سرے کہ امر ننا قوم امر ننا زبان مستی مروئے ترقی کروئے دنیا نا قوم آتا برابر مروئے براوی قوم اور ننا زبان انتے شاکر صاحب پائے کہ دراوڑی زبانیں تو لہذا امو گڑا تاریخ نہ حصہ مسنے پدی مسنے داسا انشاءاللہ مدان ننا ادیبہ طولو کو امو تا کوشش تھی امو تا کاوش تھی بعض مستی مرو انشاءاللہ سائیں امو ایلو دیرہ تا ایلو مقال خانہ پروان صاحب جی تو امو بازی کا یہ انگلا جائے نانوٹ خانانوٹ اراڑے محمد بن قاسم نا فوج غرق مس اراڑے سمندر بریک انگلا دریا نیلو انا لالے چٹے کے محمد قاسم بیار کہ نانی مندر جو کرے کالی ماتا نا مندر ٹے سون بازی انتے باقاعدی بی بھی نا مچ خنان تو تینا فوج رائے کرے ہنگلا جنو دریا بسے انو دیر سے کہ وہ ناگمان دیر پل مرک او مچ او فوج تا درے سمندر ٹے غرق کرے اراڑے انگلاج سمندر ٹے ملے دا کوسٹل ہائی وے کوادر علاقہ سرکار ہمارے باقاعدے محمد بن قاسم نا فوج نا کبرا کو دان برا بو سائیں لاؤت لا مکانا ہموڑے بھی دان برے نگر نن سیون نہ رہیا اوڑے تو ای انا سوچا سوٹ کہ دا بھئی سندھ ٹی اخص بے دیر بنی نٹی بعض بندہ کو پارا کہ بھئی نا دا برزان روسان افغانستان اندہ دیر برے لیکن اینو سائیں نہ مکالان کنے خبر تمام کہ دا اخص بے دیر ارے داڑے سندھ اخص بے آباد ارے سو بلوچستان نا خراسان نا ایلو خراسان لفظ دس وقت استعمال کرنے دیں خران کہ خراسان نا دیران خراسان نا اسی ایلوٹن اوار مننگا خراسان نا ثقافت سندھ نا ثقافت تقریباً انتے سائیں بارے کے دراوڑا کرا سندھ رہیں گا ارا مینار برزا ارا پیشن ایرا یہ تامل ناڈو بینانوٹ امینگ بھی ناڈو امیر علاقہ بینانوٹ تاملاتن ہوتا تولین بشمننگ تقریباً ننا براوی تامبارے تو دا مچ انو گڑا ہو کہ وہ تک بلو تحقیق مننگٹی ہے شاکر صاحب علونا علم تحقیق کننگٹی ہو نن ای اوخرو ادبی روٹی کرنے بفکر باقی ای پاوا کہ بھی عملی کارم کرے کنا ہر وقت جذبہ نہ سنے کہ تینا قوم کے تینا زبان کے عملی کارم کیو تو اس مالو ان شاہد صاحب تم تو سن ای بے شاہد صاحب دامر ننا صرف اللہ علم اخبار اس پیش تمام کا وہ دا ارے وفر انت ای چنکو سو سٹا اشتمی کو جماعت خوانا دا 10 سال مشکل مروٹ 12 سال تو پروانہ صاحب بس کا ہمارے ننا چاچا اللہ محمد رمضان نا خاص کرے ہوتا خٹی نہ چنکو سنا خدمت کرے نا ارق سنا دوت سلانا حال حوال عرف نہیں آتا اخبار بھی دیکھتے خوانا نا چنکو سنا شاہ صاحب پہ بولنا پہ علم اخبار ارے صحیح بیانا مر امر مرو دا امر بتافن پہ کانفرنس منی ہے ادبی سیمینارس جوہر صاحب نا خلقٹی ہموڑے ادا بروئے وہٹ اوڑا نرفن کہ علم اخبار انت پوزیشن تو کنا خیال ہے کہ نہ علم اخبار ٹرائی لنگل مسے زبانٹی ہو دے شائع کن لیکن انتی دا پرنٹ میڈیا نا دسکان دور بعد سلوئے ملٹی دا سائن جرا سکندر صاحب جو کو براوی ٹی وی نے لو کرے وہ ایڈوانس ہے جدید ہے ہر بندہ نہ دوٹی موبائل ہے کوشش کے رہو رے رہا لیکن کنا خیال ہے کہ انا علم اخبار ہے مستی کرنے مرے وہ دے مسے زبان اٹھلو کرنے مرے براوی ٹی وی مرے سندھی ٹی وی مرے اور باقی دا ملکنا رابطہ نہ زبان ہے اردو اموٹی بھی مرے تو بہتر ہے تو اوڑ کی سائیں کوشش کرنی پارے نوٹتا کہ پگ بابونم شکار پورا اموڑ تھولیں عید گپ کے امر مرے ان آئیے تے امر نمے مچ علم تے بھی گزارش کیا
अन्ना बारह अगर दिख गिड़ास करने अनंत खिदमत असमस तो ये अन्ना रोट के करोट लेकिन आखिर दास भी कना ना गुजारिश है कना ख्वाहिश है कि दास मकाला को अन्ना ते किताब न शक्ल हटी मरे अन्ना किताब ना रोट के अखस सीधा न खास खर्च मरे ये ते वो कना तो 30,000 दिन के रो करने तो वल्दा मिन में मुझे ये अन्ना गुजारिश के वा मिन्नत के वा कि तेना कौम के तेना ज़बान के मुस्ती मरेरे पदी मफिल इंशाअल्लाह दुआ करे मेहरबानी